شيرنج سكرين دكتور، ما هي راحت؟ ما كانت موجودة. لا لا كذا خلاص نفسق عليه. اوكي، فقلنا انه ممكن نسوي الاسايمنت حق ستيتس اي بي سي، هذه اي بي سي دي، انه ممكن نعمل اسايمنت كاونتنج اوردر like this 00011011، او نقدر نسوي، طبعا اذا سويناها كده وسوينا كارنو مابس تطلع في الكوست حقتها 22. خلينا نشوف كيف هذا سواها. So so this is the kernel of for why the اوكي هلو تسمعوني؟ نعم راح الصوت. نعم فهنا this is the kernel map حق دي 1 حق دي 2. So the current state هذه كيو، اوكي مسويها واي، هو واي 1 هذه واي 2. شو رايكم ننزلوها تحت شويه؟ نكتب فوقها. That would be good. صح؟ Y1 Y2. طيب وهنا D's. So D1 D2 اللي هي الفليب فلوب inputs اللي هي مساوية للنكست ستيت، هي نفسها D2 D1. وهذه طبعا ال Y لا ال output اسمه Z. حاله x0 في حاله x1. So the, as you can see this is how we he filled. So this is the kernel map for d, kernel map for d2, kernel map for z. ما ادري نكتب نحط كده احسن. So the kernel map, here we have one variable اللي هو واضح انه x. هنا we have two variables y1 y2 y2 y1. So 0 0 0 1 1 1. Oh shoot, man, حتى ال y1 قبل y2 مادام هذه y1 is 1. So the order here, I'm sorry, order y1 y2. Okay, then we can fill the table. So مشكلة الترتيب برضو غلط. So
So for D1, four zeros. No, it is هذه. اوكي معناته هذا كله قلب الترتيب. خلى 1 before 2. كلها 1 before 2. 1, 2. 1, 2. 1, 2. Okay, so the first D1, now we're talking about D1. So this is the first, الأربعة هذا من الأولين. يروحوا في الصف هذا لما X is 0. هنا X is 0. وهنا X is 1. For these four, they go here. With these four, they go here. طبعا دائما we flip the last two. آخر اثنين, we have to flip them لأن هذا gray code. Too many mistakes. This table أصلا already the order ما هو regular order. This is the regular order. Counting order had a Greek code, so I need this table. Sorry for that. Okay. So yeah, this one 0 0 1 0. We flip the last two. And then 0 1 0 1. For D2, and then this part goes for x is equal to 0 here. This part goes D2 goes here. So it is 0 0 0 1 0 0 0 1. And this part is 1 0 1 0 1 0 1 0 here. Good. X is 0 and X is 1. So Y1, Y2, X. Okay, now if you want to do groups, group of 8 mafi, group of 4 mafi, حتى 4 mafi. So mafi إلا group 2 هذا. وهذا ال 1 مسكين وحده. So that's why the equation حق D1 is الجروب هذا يعطينا y1 y2 bar. شفت ال y2 bar. الجروب هذا يعطينا x is 1 y1 bar y2. بالنسبة لهنا نفس الشيء ولا عندي أي جروب كل واحد وحده. Wow. It gives this equation. الكوست حقتها كم؟ Okay في عندي and هنا فيها 2. So this is 2. في عندي هنا and فيها 3, so this is 3. Then هذا من اثنين داخلين في or. في or هنا plus 2. فكم التوتال؟ 7. What about this one؟ فيها 3, 3 plus 3 plus 3 يعني 9. وبعدين هم ثلاثتهم داخلين في or plus 3 يعني 12. هنا it's just an and فيها 3. So what's the total؟ Total 7 plus 12 plus 3. كم يطلع هذا؟ يطلع 22 ولا ما يطلع؟ يطلع 22. Excellent. Muy bien. الثاني اللي هو Gray code order. تغيرنا الorder هنا. Gray code. Okay, so Y1, Y2, these are the flip-flop inputs, D1, D2,
دي 1 دي 2 هنا زد. او ما سوينا الاكويشن حق زد، زد فيها بس 1 هنا في اخر، في اخر مكان اللي هو يعطينا اكس اكس، وهذه واي 1 واي 2 بار اللي جابت الكوست حقتها 3. طيب let's go back now to the order اللي هو gray code. So we fill the tables. So D1 is 0, 0. Now we don't have to flip. ليش؟ لأنه هذم already the order حقتهم already gray code. So we don't have to flip the last two. فهمتوا؟ انتبه يعني الموضوع هذا very important. So we don't want to flip the last two لأنه ما نحتاج، لأنه أصلا هي الأوردر حقت الـ Y1 Y2 أصلا هنا في الجدول already محطوط كgray code. شوف الجدول already معبأ كgray code. So we don't have to flip. So 0 0 1 0 and then the second one 0 1 1 0. بالنسبة بـ D2 كلها 0s هنا وكلها 1s هنا. وزد it's the same table. Now when we do a Carnot map هنا ما في group of 4 بس في 2 groups of 2 هذا وهذا. So هذا الجروب يعطينا Y1 Y2، الجروب هذا يعطينا X Y2 بار. لا كيف ليش Y2 بار؟ هذا غلطان، هذا في غلط يا شباب، هنا ما في Y2 بار، it's just Y2. ولا موافقيني ولا مش موافقيني؟ إذا مش موافقيني يعارضوا وقولوا لا. لا أنا من نفسي موافقينك. أنا موافقين ممتاز. أنا متأكد من نفسي إنه ما في هنا Y2 بار. بالنسبة للD2 في جروب بأربعة، شوف هو يدينا X. بالنسبة لZ نفس الإكويشن exactly X Y1 Y2 بار. What's the cost? Well هنا عندي اثنين حقة الاند، هذا فيه 2 inputs وهذا برضو فيه 2 inputs، بعدين هم الاثنيناتهم داخلين في OR. So again plus 2. So total is 6. هنا ما في 0 completely 0، ما في gates اصلا. You just take X وخلاص هو طلعه في D، تحطه في D2. هنا في 3. So total is 6 plus 0 plus 9. Which is what? 0 plus 3. 0 plus 6 plus 3. Which is what? 9. So you can see it's a big difference. Big difference بين الاثنين. بين انك تستخدم الكاونتنج اوردر العادي ونستخدم الجري كود العادي. ايش معنى اكاونتنج اوردر جري كود؟ يعني هنا الاي بي سي هذا يا حستخدم كاونتنج اوردر، يعني اي تصير اعطيها الكود 00 وهذه اعطيها الكود 01 وهذه اعطيها الكود 10 وهذه اعطيها الكود 11. فبالتالي هنا الـ A تصير 0 0 0 0 0 0 الـ B 0 1 فحط هنا 0 1 بدل الـ B 0 1 الـ C هي الـ 1 0 كود حقتها 1 0 والـ D هي 1 1 هذا حل أولي اللي هو يعطينا الجدول هذا.
اوكي هذا counting order so هذا نو هذا choice select number one او لا بدل ما اخذ counting order هذا بقلب اخليه gray code فطبعا الـ A تقعد هي نفسها الـ B 01 لكن C الحين صارت 11 والـ D صارت 10 فهذا يعطينا الجدول الثاني جري كود شفت عطينا جدول هذا الثاني في واحد ذكي قال you know what قال لحظة أنا في الأخير أبغى أسوي كارنو ماب والكارنو ماب أنا ودي في الكارنو ماب أكثر الوحدات عشان كل ما أكثر الوحدات أقدر أسوي simplification better simplification يعني لكن كثرة الوانس تخليني نسوي groups مع بعض كثيرة فقال اوكي ما دام انا عندي حرية اختار الكودينج اللي ابغاه لكل state طيب ليش ما اعطي الستيت اللي هو اكثر واحد موجود اعطيه 1-1 يعني الـ A شوف مو هنا يكرر هذا كلهم حيأثروا في الكارنو ماب في الأخير لاحظ الـ A موجود كثير ثلاث مرات 1 2 3 فليش ما خلوه هو واحد واحد عشان أكثر الوحدات عرفت شو رأيكم فيه هذا ذكي الشخص هذا ولا يدنه فكرة ذكية I think بعدين عندي البي مكررة مرتين والسي مكررة مرتين فهذول عشان أكثر الوحدات أبعطيهم 0110 فأبعطي هذا 01 وهذا 10 فـ01 01 10 10 وفي الأخير الدي اللي هو مش موجود كثير أبعطيه 00 اوكي فهذا الجدول حقتنا if you draw the Carnot map يلا خلينا نعبي الكارنو ماب شو نشوف هل تطلع احسن ولا لا so y1 y2 x الكارنو ماب This kind of map. So بالنسبة للD one, D two. So D one. Oh, هذه صعبة هذه. لأن الترتيب هذا غلط. صح؟ الترتيب هذا مرة خربت. فأكشلي أول واحد حيكون في الزي اللي هو الزيرو زيرو حيكون الون هذا الون هذا هذا أول واحد بعدين الزيرو ون يعني ون بعدين الون ون يعني ون بعدين آخر واحد هو الون زيرو زيرو فهنا الترتيب للأسف ما أقدر أدخلها بالترتيب لأنه شوف الجدول غير مرتب المفروض أنك ترتب الجدول أول شيء بعدين تدخل الكارنو
بس يلا ما عندي وقت ارتب الجدول انا بس وانا ممكن نرتبها تحت هي شو رايكم اذا اول واحد حيكون الدي بعدين 01 يعني بي بعدين سي نعم ممكن تشينج خلاص موجوده الدكتور لو ترتب على الجري كود بيكون نفسه صح يكون اسهل إيه. يكون اسهل والله هنا ليش لا فكره حلوه والله خلاص مره واحده ما بحيث ما نقلب ممتاز والله في ما شاء الله في حركات في تحس في ذكاء ما شاء الله قاعد يلم يلمع في الشعبة هذه ما شاء الله Y2 Y1 هذا الفيفي ولا مين لاعب مجيد مساند لاعب مجيد أنا بريء أنا كنت بسامحك أنا عشان طلعت الفكرة هذه لكن لا هو كان الدكتور يقصد أكشن بس شكله شايف أمس فيلم رعب فقال فيلم رعب أيوة أنا أوكي so now we can fill that so easy 1110 أوكي وبعدين ال D1 هنا 0101 بالنسبة ل D2 1110 وهنا 1010 هل أفضل؟ هل أحسن كده؟ Not really because at the end of the day شوف كم جروب عندي هذا جروب هذا جروب هذا جروب ما في عندي جروب سبو أربعة خربت بالعكس سو الفكرة اللي طلع بيها هذا الذكي طلعت فكرة فلسة Not good So many groups It's a disaster بس anyway you, this is the idea you can think about how can I choose الكودز بحيث انه الكارنو مابس تكون سهلة فحقيقة it's very difficult to tell يعني هذا just فكرة انه قال والله انا الكثير اعطيه ones ممكن تسوي تقول العكس تقول اوكي اللي هو اكثر شيء اعطيه اقل الوحدات فاكثر شيء اللي هو اكثر واحد الاي اعطيه اصفار وبعدين الدي اللي هو اقل واحد اعطيه وحدات فهذا counting order بس شفنا انه قيمه حقه 2 2 ف you cannot tell there is no rule one rule من اول تعرف من هو الاحسن الصايمه تعطيك احسن كارنو مابس ما تقدر لازم تجربهم 24 امكانيه وتقارن بينهم للاسف الشديد والناس تسويها بالكمبيوتر زي ما قلنا في فكره اخرى تصلح كثير في المستقبل اللي هي يسموها one hot bit assignments one hot bit one hot okay هنا what we do is حنسوي إيش الكودز اللي حنعطيها للستيتس حتكون عبارة عن binary codes ويكون فيها one bit is one then we're gonna give it four codes حنعمل four codes لأنه عندي four states وكل كود حيكون فيه كله أصفار ما عدا واحدة مش أصفار معناته أحتاج كم flip flop four flip flops بدل ما احتاج بس انا الحين الديزاينز هذه كلها حقتي فيها 2 فليب فلوبس فليب فلوب واي 1 وفليب فلوب واي 2 ناو لا حيكون عندي 4 فليب فلوبس واي 3 واي 2 واي 1 واي 0 والستيتس عندهم الكودز هذا so that means here is the result بالنسبه للتيبل عندي هو كان اصله هذا ناه الكود هذا so as you can see الA أعطيناه الكود 0001 وهذا اعطيناه الكود 0010 وهذا 0100 وهذا 1000 فطبعا الاي هنا عوضناه بالكود حقه 0001 0001 بعدين البي بعدين السي بعدين الدي
سو عندي ما انت عندي في فور فليب فليب فلوبس عندي فليب فلوب اللي هو واي 3 واي 2 واي 1 واي 0 لا شو سماهم هو ايه من واي 3 لواي 0 هذا يسموها one hot bitch a bit bit one عفوا one hot bit bit encoding okay one hot bit encoding one hot ايش bit encoding خلاص وطبعا that means هنا عندي d3 d2 D1, D0, وهكذا. So now, we can do Carnot maps. بس المشكلة لحظة. So for example, if I want to do the Carnot map for, بس التروث تيبل هذا ناقص صح؟ المفروض يكون طوله 2 أس 4 يعني كم؟ 16 عندي 4 so I need Carnot map 4 by 4 Y3, Y2, Y1, Y0, أوبا وعندي الانبوت X طب وين أحط الانبوت X؟ ورطة ما أقدر أسوي Carnot map أكثر من 4 inputs من 4 يعني variables معناته لازم خلاص انسى الـ X1 الحين أركز على X is equal to 0 بس I just want to do the Carnot map for x is equal to 0. So for x is equal to 0. Now focus on x is equal to 0. I can do Carnot map y3, y2, y1, y0. 0, 0, 0, 1, 1, 1, 0. 0, 0, 0, 1, 0, 1, 1, 0. And then I fill the Carnot map. طبعا التروث تيبل هنا ناقص. بس الفكرة وشو انه for the all the other case inputs عندي ايش؟ don't cares هذه تذكرنا بالديزاين حق الديكودر صح او مش ديكودر الانكودر الانكودر اللي فيه ميني don't cares كثيره في بس اربع كيسز ما هم don't cares والبقيه كلهم don't cares من 16 يعني البقيه 12 don't care يعني مثلا بالنسبه للدي 3 اذا شغالين على الدي 3 خلينا بالله نعمل نسخه حقت هذا اللي نحتاجه So, بالنسبة للD3 إذا I'm doing focusing on D3 الD3 هذا عنده 0 في مكان 0001 0001 عنده 0 هنا عنده 0 في مكان 0010 0010 هنا عنده 1 في مكان 0100 0100 هنا وعنده 0 في مكان 1000 اللي هي 1000 هنا عنده 0 البقية وش عنده؟ don't cares وش يصير لاني don't cares كثير زي كده ويكون عندي الانكودينج اللي هم ما فهمت فيه كلهم one hot bit one hot bit one hot bit هذا exactly اللي صار في الانكودر وش يصير ما يحتاج حتى اكمل لو سويتها واضحة اصلا شوف عندك هنا حيكون جروب of 8 وهذا حيغطي كل شيء عنده واحدة بس فالنتيجة is والD3 تساوي ايش؟ هذا ايش يعطيك؟ y2 خلاص كل شيء يختفي الا y2 in fact انت لما تلاحظ d3 تلاحظ انه هنا شوف متى يساوي واحد؟ لما تكون y2 واحد
فتذكروا في الانكودر we face the same issue انه we don't have to go do Karno maps. We can just look at where is it equal to 1 ونحط ال variable حقتها في المين تيرم اللي هو مش بار y2 والبقيه اللي هي bars y1 bar و y0 bar y3 bar تختفي لانه ال don't cares كثيره تخليها كلها تختفي البارز ما يقعد فيه بارز. So مثلا ال d2 what's the equation for d2 في لوك ال d2 في ما في اي ما في اي value فبالتالي d2 is 0. What about d1 if you look at d1 برضو 0. What about d0 ال d0 عندك 1 هنا اللي هو corresponding y0 y1 bar y2 bar و3 bar وعندك هنا برضو اللي هو corresponding to y1 وعندك هنا برضو اللي هو corresponding to y3 والبارز كلها تختفي. So بدل ما اكتب y3 معاها y2 bar y2 1 bar y0 bar البارز هذه كلها ما احتاج اكتبها لانه في don't cares كثيرة تخليها تختفي. مجرب روح جالس اسوي كارنو ماب حقتها تشوف انه كلها تختفي. So y3 plus y1 plus y0. That's it. That's the equation. هذا في حالة إيش؟ هذا في حالة x is 0 ترى. Then I could not do Karno maps أكثر من 4 by 4. It's not easy. في حالة x is 1 عندي d3 تساوي 0. شوف ما في شيء. d 2 تساوي عندي 2 عندي هنا 1 وعندي 1 هنا هذا corresponds to y1 وهذا corresponds to y2 so it is just y2 or y1 عندي d1 عبارة عن في 2 هذه وهذه عبارة عن y3 or y0 وأخيرا عندي d0 is just 0 so النتيجة النهائية now تدمجهم مع بعض بالنسبة لD3 يساوي في حالة X is 0 يعني X bar النتيجة إيش؟ Y2 في حالة X يعني X is 1 النتيجة is 0 بالنسبة لD2 يعني النتيجة النهائية X bar Y2 بالنسبة لD2 في حالة X is 0 يعني X bar and 0 شوف plus في حالة x is 1 it is equal to y2 plus y1 so again هذا goes وهذا becomes x تقعد هي نفسها y2 plus y1 d3 d1 في حالة x bar it is 0 في حالة x it is y3 plus y0 أخيرا D0 في حالة X bar it is equal to Y3 plus Y1 plus Y0 plus في حالة X is 1 it is times 0 يعني نشوف D0 0 يعني. Okay so you don't need Karno maps for one hot bit encoding you don't need Karno maps you just look at the table and find the equations لكن التكلفة إيش؟ فهنا سهل الديزاين، ديزاين سهل، ما في كارنو ماب. لكن وش التكلفة؟ ما في شيء ببلاش. وش التكلفة؟ فإنه عندك 4 فليب فلوبس بدل 2. فليب فلوب ما هو ببلاش. بدل ما استخدم بس 2 فليب فلوبس، الحين عندي 4 فليب فلوب. لكن الإيكويشنز سهلة تطلعها من غير كارنو ماب. Very easy. تك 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 تطلعها. تشوف الجدول وتطلعها من غير كارنو ماب وهذا الدياجرام النهائي لا هذا هو مش هذا it's a different question maybe I will show it to you إن شاء الله next time in استخدام LogSim إن شاء الله any questions لقيت input cost حقتها 15 فتقول أنت أحسن من ال counting order لكن أسوأ من الجري كود أسوأ بكثير أول شيء 15 والشيء الثاني عندك 2 flip flops زي دي 2 flip flops كاملين وتعرف أنت flip flop في داخله في عندك 2 master slave
واحد ماستر واحد سليف لاتشز وكل لاتش فيه 2 جيتس ات ليست 4 جيتس ات ليست يعني فيه لوت اوف جيتس فيه فالكوست حقه ما هي قليل كل فليب فلوب مكلف اي اي هوب يو انجويد ات